باک ودھان سب بیدان سباد کے ایم کے اے پرتیاسی جناب مکھیا غلام حسنین صاحب غالباً اس اجلاس کے لیے تشریف لائے ہیں میری آواز اگر آپ تک پہنچ رہی ہے تو براہ کرم اسٹیج تک آنے کی کوشش کریں اور ہم لوگوں کو اپنے فائز سے محروم نہ کریں جناب اب آپ کے سامنے فضیر جناب مولانا حسین بن صلاح الدین صاحب مرشید آباد اطمینان و سکون کا ماحول بنا رہے ان شاء اللہ عزیز ایک سے ایک مقرر آپ کے سامنے آتے جائیں گے اور آپ سماہ فرماتے رہیں گے پیچھے بہت سے ذمہ دار حضرات حضرات سے گزارش ہے کہ بہت سارے لوگ پیچھے کھڑے ہیں ان کو آگے تک لے آئیں آگے جگہ خالی پڑی ہے پیچھے جی کو جگہ نہیں مل رہی ہے ان سے بھی گزارش کروں گا کہ آگے جگہ خالی پڑی ہے یہاں آگے کی طرف چلے آئیں آئے سے

ভাইরা যারা আপনারা দাঁড়িয়ে আছেন একটু সামনে এসে বসুন দাঁড়িয়ে থাকলে দেখতে আমাকে ভালো লাগে না এই কারণে ভাই যারা দাঁড়িয়ে আছেন ভাই যারা দাঁড়িয়ে আছেন কেন দাঁড়িয়ে আছেন সামনে আসুন আর যে সকল ভাইরা রাস্তায় দাঁড়িয়ে আছেন একটু মেঘের বানি করে চেপে চেপে বসুন এবং আপনারা সামনে আসুন সামনে অনেক জায়গা ফাঁকা আছে ভাইরা দাঁড়িয়ে দাঁড়িয়ে না থাকে আপনার সামনে আসুন ভাই এত বলা আপনারা ভাই বসে আছেন নাকি সালামের আপনারা জানেন নাকি ভাই আলহামদুলিল্লাহ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من سرار انفسنا ومن سيئات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد الله أشهد أن محمدا عبده ورخاء الذي أرسله بالحق بصيلا وله فقد قال الله تبارك وتعالى فيما بعد فإن خير الحديث كتاب صلى الله عليه وسلم وشر الأمور مقدساتها بدعة جلالا بالله من الشيطان الرجيم الله الرحيم قل يا عبادي الذين أصرافوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله بسم الله الرحمن الرحيم اسلوها اليوم بما كنتم تكفرون بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والانس الا وقال آدم ختر وخير القطين التوابون وقال النبي صلى الله عليه وسلم هما جنتك معنا